پورا نہیں کیتا، تیں تاں قرآن کوں کٹ چھوڑا۔ او بندے کوں سمجھ نہیں آندی، بندہ سمجھی ودا ہوندا ہے۔ او بھائی، ایں آکھاں، اگر تیں اصول دین اچ اپݨی مرضی کیتی، ایندا مطلب ہے اللہ کوں اصول دین ہیں رسول تک پہنچاوݨ دا پتہ کوئی نہیں تے تیکوں تے میکوں۔ اچھا، مفصل تے کل گفتگو اسی، ایویں پچھدے آسوں تے ݙیندے آسوں۔ آیات کل تیکوں سݨیسوں ہک ہک شے تے۔ اچھا، اے ݙسا ہݨ اے جیڑھے فروع دینی نے، اے ہن 10۔ اے کوئی مولوی صاحب دی ڳالھ ہے؟ اگر مولوی صاحب ݙسیندا ہے، اوکوں ہاں نہ لا، اوکوں گرم چاہ پلوا۔ ہیں، او تیݙا مخلص ہے، اے کم تیݙا ہا جو توں جو علی کوں منی ودا ہیں، جیڑھے دین دا رہبر علی ہے، اوندے فروع دین 10 ہن، انہاں چوں پہلی نماز ہے۔ تے او تیکوں آہدا پئے نماز پڑھ، اونکوں تیکوں ٻاہر دی ڳالھ تھوڑی کیتی۔ او تاں تیݙا سڄݨ ہے، تیکوں تاں چاہیدا جو اوں جیویں آکھے نا، فروع دین دے 10 تے پہلی۔ اچھا، جیڑھا فروع دین دا پہلے ہی کھا ونڄے، ایندا مطلب ہے تہاݙی ڈکشنری دے وچ او وݙا مومن ہے۔ او کیا ہے؟ وݙا مومن ہے۔ یعنی کہ رسول دا کلمہ پڑھݨ آلا او ہے جیڑھا فروع دین کوں رگڑے ݙیوے، جیڑھا اصول دین کوں رگڑے ݙیوے، جیڑھا فروع دین کوں اہمیت نہ ݙیوے، اے پہلے کوں جیڑھا اہمیت نہ ݙیوے، ایندے تے وی میں انشاءاللہ زندگی رہی تے کہیں ویلے ٹائم کڈھ کے رہی، کیونکہ میں مولا امیر علیہ السلام دی زندگی دا خلاصہ جناب دے گوش گزار کرݨا ہے، تاکہ بچیاں کوں شوق پیدا ہووے جو علی میرا کیسا رہبر ہے۔ ذرا ایہا سوچ، اس واسطے پہلے ہی نماز، روزہ بعد اچ، حج بعد اچ، ہیں جہاد بعد اچ، خمس بعد اچ، زکوٰۃ بعد اچ۔ ذرا سوچا کرنا، نماز پہلے، نیکی دا حکم ݙیوݨا تے سݨنا بعد اچ۔ اوئے لوکاں کوں برائی توں بعد اچ روک، پہلے نماز تاں پڑھ۔ غور کریں، میں جملہ آہدا پیاں۔ ہیں؟ دعوے نال دلیل دی ضرورت ہوندی ہے۔ اوئے 14 نال محبت دی دلیل ہے، نماز پڑھ۔ ہݨ آکھ علی میرا امام ہے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نماز پڑھ، ہݨ دشمن زہرا تے لعنت کر۔ تبرا۔ اچھا، ایویں کر کے رہی۔ ݙوجھی ایہا وجہ ہے، ایندے بارے بڑی سخت روایت ہن، تاکہ میں سمجھا گھناں۔ رسول نہیں بیٹھے فرمیندے، من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ بیچارے مولوی نال کیوں لڑدا ہے؟ او پتہ نہیں 20 سال، 25 سال، پتہ نہیں کیݙے اوکھے سفر کر کے رہی، درساں دیاں روٹیاں کھا کے رہی، اپݨے خانداناں کوں چھوڑ کے رہی، ہیں نہ پیو کول زیادہ ٻہہ سنڳے، نہ ماء کول زیادہ ٻہہ سنڳے، نہ برادری دی کہیں شادی چ شامل ہو سنڳے، نہ غمی چ شامل ہو سڳدا ہے۔ اوں اللہ نال وعدہ کر چھوڑا، اے پروردگار، جس دین دے اتے علی دیاں دھیاں دا خون لڳ سڳدا ہے، میں علی دا محب ہاں، کیا میں اپݨی زندگی اوں دین کوں نہیں ݙے سڳدا؟ اوں تاں اللہ نال عہد کیتا ہے۔ اے تاں اوندی اپݨے امام نال محبت ہے۔ او ہک کم کر رہی ہے۔ تیکوں چاہیدا ہا توں اوکوں حوصلہ ݙیویں ہا۔ تیکوں چاہیدا ہا اوندی طاقت بݨیں ہا۔ اوکوں انج تاں نہ چھوڑیں ہا، جیویں حسین دے سامݨے لوگ نماز تاں پڑھدے رہن، حسین آہدا رہے، ہل من ناصر ینصرنا۔ اوئے اکبر توں بعد ایں ہݨ حسین کوں کوئی جیوݨ واسطے اوندا روح منگدا؟ کیا حسین آہدا رہے، آؤ میکوں تیراں کول بچاؤ، تلواراں کول بچاؤ؟ حسین روندا رہے، اوئے مسلمانو، متاں کلمہ ہݨ وی اندروں کوئی چھوڑ چا مارے، اوئے میں نبی دیاں شکلاں آلا اکبر ݙتا ہے، ایں نماز دا کیا فائدہ جس نماز وچ حسین دی محبت نہ ہووے؟ ایں جھنجھوڑا ہے۔ من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ اے مولانا صاحب دا نہیں، کہیں مجتہد دی حدیث نہیں، اے سرور کونین ہے، شارع دین، مدبر کائنات دا چݨا ہویا بندہ تے رسول او آیا بیٹھے۔ اللہ نے جیندی زبان کوں اے سند اور اے عزت، اے اعزاز بخشے، تاکہ قیامت تک کوئی بندہ ہر کہیں دی دی زبان ہی شک کرے، میری مصطفیٰ دی زبان تے شک کرݨ آلا مسلمان نہ رہسی، کافر ہو جائے گا، جہنمی ہو جائے گا۔ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ اللہ نے فرمایا، میرا مصطفیٰ، میں چاہنا قاصد جبرائیل ہووے، زبان تیری ہووے تے حکم میرا جاری ہووے۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کیا من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ جئیں ہک نماز کوں ڄاݨ ٻجھ کے رہیں چھوڑ ݙتا نا، پیغمبر ٻیٹھے سݙیندے ہن، او آکھے ودا میں عزادار ہاں، آکھے ودا ماتمی ہاں، اوندی زبان کون روک سڳدا ہے؟ نہیں روک سڳدا نا۔ کوئی دعویٰ جیسا بھی کرے چا نا۔ اے جیلے آئے نا امام حسین علیہ السلام، وقت نہیں تاکہ تیکوں عربی سݨاواں، وقت نہیں۔ ایویں نانے دی قبر تے جو ہتھ رکھن تے اونگھ آئی ہے نا، نانا رو پئے۔ آہدے حسین، میں اڄ روندا وداں، کربلا ویسیں نا، جیڑھے تیکوں کوسن، او وی امید رکھی ودے ہوسن جو حسین دا نانا ساکوں چھڑوا گھنسی۔ اے لوکاں کوں امیداں کھا ویسن۔ اے نہ ݙیکھسن جو میں اوں حسین دے نانے دی منی ہے جو چھڑویسن۔ ہاں، میں منا ہا نا، ول تاں آکھاں چھڑوا گھنسن، میری سفارش کریسن۔ او تاں آہدے ٻیٹھے ہن، من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ او میرے کلمہ پڑھݨ آلے، بھلے نہ رہوائے۔ اے جبرائیل قاصد بݨ کے آ ڳئے۔ میں تاں اللہ دا پیغمبر ہاں، میں رسول ہاں، میرا کم ہے اللہ دا پیغام پہنچاوݨا۔ لا اکراہ فی الدین، دین اچ جبر کوئی نہیں۔ اگر سݨسو، ول عمل کریسو، اپݨی کھیتی آباد کریسو، اگر غفلت کریسو، اپݨی بربادی کریسو۔ اے اللہ دے طرفوں حکم آ ڳئے، نماز اللہ نے کر چھوڑی ہے واجب، جئیں ہک نماز ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙتی، اللہ دی ڈکشنری دے وچ، میں مصطفیٰ دی ڈکشنری دے وچ اور علی مرتضیٰ دی کچہری دے وچ، او لمحہ اوندا کفر دا ہوسی، مومنیت نہ ہوسی۔ اگر ٻئی نماز دے آوݨ کولوں